السلام عليڪم ۽ سڀني کي سلام، ڪيئن آهيو سڀ خوش آهيو ٺيڪ آهيو چاڪ چڱا ڀلا آهيو؟ مان به ٺيڪ آهيان ۽ هن وقت مان پنهنجي سرتي سان گڏ آهيان همي سان سنڌيا سومرو سان ڪچهريون هلن پيون ۽ جيڪو آهي سو اسان چانهه به پيتي آهي ڪچهري به ڪئي آهي. هاڻي همي جو جيڪو ننڍڙو آهي اسان جيڪو ڀاڻيجو آهي انس، سو انس سومرو سالار جنهن کي اسان گهر ۾ انس چوندا آهيون. سالار اسان سان گڏ آهي ۽ سالار کي اسان جيڪو آهي سو هن وقت سڌو سنئون ٻڌنداسين ته ڪيترو سر اٿس ۽ ڪيترو ان کي چاهه آهي خبر پوندي. سو هاڻي ڪئميرا جو بوٿ جيڪو آهي ڪئميرا جو سالار ڏانهن ڪيان ٿي. جي سالار ڇا ٿا ٻڌايو؟ مان توهان سڀني کي ٻڌائيندس اهي بابا ۽ هاڻي مان شروع ڪندس سو. مجھي اپنا بنا the سوکي پڙي دل ڪي اس زمين ڪو ڀگا the. هون اڪيلا ذرا هاٿ بڙها the سوکي پڙي دل ڪي اس زمين ڪو ڀگا the ڪب سي مين در در ڦر رها مسافر دل ڪو بنا the تو آوارگي ڪو ميري آج ٺهرا the او هو سڪي تو ٿوڙا پيار جگا the. سوکي پڙي دل ڪي اس زمين ڪو ڀگا the. ها. مرجهائي سي شاخ پي دل ڪي ڦول کلتي هين ڪيون باتين دلون ڪي ذڪر مهڪ ڪا اڇا لگتا هي ڪيون ان رنگون سي توني ملايا جن سي ڪڀي مين مل نه پايا دل ڪرتا هي تيرا شڪريه ڦر سي بهار تلا the دل ڪا سونا بنجر مهڪا the سوکي پڙي دل ڪي اس زمين ڪو ڀگا the هون اڪيلا ذرا هاٿ بڙها the سوکي پڙي دل ڪي اس زمين ڪو ڀگا the. Very good زبردست ۽ ڏاڍو سٺو ۽ سلام سڀني کي ۽ ظاهر آ ٻار آهن يوٿ آهي نوجوان آهن اسان جا ٿورو ٽائيم ته لڳندو آهي پر اسان کي انهن کي اپريشيئيٽ ڪرڻ گهرجي انهن ۾ جيڪا اهليت آهي جيڪا صلاحيت آهي يا انهن ۾ جيڪو به فن آهي هنر آهي وقت لڳندو آهي پيار ڪا پهلا خط لکني ۾ وقت تو لگتا هي نئين پرندو ڪو اڙني ۾ وقت تو لگتا هي سو ايڏي تڪڙ ۽ ايڏي اٻهرائپ ته آهي ڪون باقي اسان جا نوجوان آهن، اسان جا ٻچا آهن، اسان انهن کي ضرور همٿائينداسين ۽ اسان جي همٿ جيڪا اسان انهن کي ڏينداسين ان سان ئي هو اڳتي وڌندا ۽ انهن ۾ حوصلو به ايندو ۽ انهن کي جيڪا اسٽرينٿ ملندي توهان ۽ اسان جيڪي سينيئرس هوندا آهيون. پاڻ کان ئي ملندي. سو نو ڊائوٽ ڪيمرا جي اڳيان ويهي ڪري ڳائڻ، ڀلي هڪڙو ماڻهو ٻيو ايڪسٽرا ويٺل به ڇو نه هجي، هر ڪنهن جي وس جي ڳالهه ڪونهي. وڏن وڏن کي اسان ڏڪندي ڏٺو آهي، ڪيمرا اڳيان ايندي آهي ته هو ڏڪندا آهن. سو اهو به هڪڙو وڏو ڪانفيڊنس هوندو آهي جيڪڏهن ڪو ڪيمرا جي اڳيان ويهي ٿو ۽ شروع ٿي وڃي ٿو ۽ پنهنجي فن کي جيڪو آهي سو دنيا آڏو آڻي ٿو، جنهن کي خبر آهي ته مون کي پوري دنيا هن وقت ڏسي پئي. سو آهستي آهستي سڀ ٺيڪ ٿيندو. عارف توهان اهو ڪمينٽ ڏنو آهي ته بور ڪري ڇڏيائين، سو مون اهو جواب جيڪو آهي سو عارف ڀاء توهان کي ڏنو آهي. باقي سڀني جا ٿورا. سنڌيا به اسان سان گڏ آهي، سنڌيا سومرو ۽ جيڪا امڙ آهي ان جي، سو سنڌيا ڏانهن به ڪيڏانهن وئي ڪيمرا ڪيڏانهن وئي، سنڌيا ڏانهن به ڪيمرا مان ڪيان ٿي اسان. جي سنڌيا ڪهڙا حال آهن؟ ٺيڪ ٺاڪ توهان سڀ ڪيئن آهيو ۽ جيڪي به اسان کي ڏسي رهيا آهن انهن سڀنين کي منهنجي طرفان السلام عليڪم. سڀ ڪيئن آهيو ٺيڪ آهيو. توهان جو پٽ ماشاءالله سٺو هڪڙو ان جو آواز آهي تياري ڪري پيو ڪوشش ڪري پيو پڙهي به پيو ڇا چوندو ان جي حوالي سان. بس ان جو جيڪو شوق آهي پڙهائي ته پنهنجي هلي رهي آهي پر ان شيء کي به مان چاهيان ٿي ته وڌ کان وڌ ان کي جيڪو آهي سو ان کان ۾ پرموٽ ڪجي ۽ ان جا جيڪي به ان حوالي کان جيڪو به ڪرڻ چاهي ٿو پڙهائي سان گڏ گڏ ميوزڪ کي به ڪنٽينيو ڪري ۽ ان سلسلي ۾ ان جي جيڪا به ٿي سگهندي سپورٽ اهو مان ڪندم بلڪل ها ۽ ان کي شوق آهي ۽ هينئر ته ٿورو ڪيمرا جي اڳيان ٿورو ڪنفيوز به ٿي ويو باقي هونئن پوء به شروع ٿي ويو ڳائڻ اها به وڏي ڳالهه آهي پر اهو ماشاءالله سان ننڍپڻ کان ئي ڏاڍو ڪانفيڊنٽ آهي ۽ تمام سٺا بلڪه ان جي جيڪا انسپريشن شروع کان وٺي نصرت فتح علي خان رهيو آهي ان جا اهي ڪلام ڳائيندي ڳائيندي وڏو ٿيو آ معنيٰ ڪافي هن کي شوق آهي. سنڌيا پاڻ به ڏاڍي سريلي آ. سنڌيا ڇا ٿي ٻڌائين؟ پنهنجي اما کي ٻڌندا آهيو توهان؟ ها اسان ٻڌندا آهيون. ڪيئن لڳندو آ؟ ڏاڍو سٺو لڳندو آ. ڪهڙو گانو توهان کي لڳندو آ گيت اما ڏاڍو سٺو ڳائيندي آ؟ اما جي گيت جا اسان کي سڀ ئي سٺا لڳندا آهن. وڌيڪ ڪهڙو وڻندو آ؟ وڌيڪ لتا جو ڳائيندي آ اگر مجھ سي محبت هي. ٻڌونس هينئر ٻڌونس. ها ٻڌو ڀڙي. ها. مان ڪجهه سنڌي ٻڌايان ڪلام. توهان ڀلي سنڌي ٻڌايو سنڌي ته ٻڌائيندو وڌيڪ ٺرنداسين. ها. جي. سنڌي ٻڌايان ٿي. سوچان اڳ ۾ ڪهڙو ٻڌايان. اڇا سوچي پئي. توکان ٿيندي پيار ٻڌو. توکان ٿيندي ته ڪجهه گهڻو. توکان ٿيندي ڌار. ها توکان ٿيندي ڌار. توکان ٿيندي ڌار. کلندي کلندي يار. لڙڪ لڙي پيا لار ڪري. لڙڪ لڙي پيا لار ڪري. توکان ٿيندي ڌار. توکان پوء ڪير اسان جي. اهو شعر اسپيشلي سهڻي جي لاء چئي رهي آهيان. او هو هو صدقي. توکان پوء ڪير اسان جي. سپرين لهندو سار. لڙڪ لڙي پيا لار ڪري. لڙڪ لڙي پيا لار ڪري. توکان ٿيندي ڌار. باک رات کٽي ۽ باک ڦٽي پئي. هو رات کٽي ۽ باک ڦٽي پئي. جيئن ويڙهي وار. لڙڪ لڙي پيا لار ڪري. لڙڪ لڙي پيا لار ڪري. توکان ٿيندي ڌار. پاڻيء تي ناهي، ليڪا نه هيا. پاڻيء تي ڄڻ ليڪا هيا ميان. پاڻيء تي ڄڻ ليڪا هيا ميان. تنهنجا قول قرار. لڙڪ لڙي پيا لار ڪري. لڙڪ لڙي پيا لار ڪري. توکان. واه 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 زبردست مزو اچي ويو. ڀلا جيڪي هينئر نوان ڳائيندڙ اچن پيا ڳائڻ وارا جيئن اسان جو هي ٻارڙو آهي انس آهي جيئن اسان جو ڳائي سالار ڳائي پيو انهن کي ٿا ڇا چوڻ چاهيندو ڪهڙيون بنيادي شيون ياد رکن ذهن ۾ رکن جن کي شوق آ ڳائڻ جو ڇا مان ڪن. چوندي آهيان سڀني کان وڌيڪ جيڪو مان چوندي آهيان جيڪو به جيڪي سنگرز ڳائن ٿا يا جيڪي به نوان اچن ٿا شيء کي جيڏو فيل ڪري ڳائيندؤ نه ته پاڻهي توهان جي شيء ۾ جيڪو آهي سو نکار اڃا وڌيڪ ايندو انهن جي ڳائڻ ۾. جيڪو به ڳائيندا. جيڪو به ڳائين ٿا ان کي فيل ڪن ائين بس سمپل ائين نه سمجهن ائين شاعري آهي بس ائين ڳائي رهيا آهيون سپوز مان کوڙ اهڙا گيت ڳائيندي آهيان ته ماڻهو کي لڳندا آهن شايد مان ان سچويشن ۾ آهيان جڏهن لتا جا سيڊ سانگس به هوندا آهن يا ڪي غزل هوندا آهن ته پوء هر هر شاعر پنهنجي حساب سان شيون لکيون آهن پوء اسان هر هر شيء کي ائين فيل ڪري ڳائيندا آهيون ته هر حالت ته اسان سان نه هوندي آهي پر شيء کي اونئين ڳائڻ ۾ پوء مزو وڌيڪ ايندو آهي ته جيڪڏهن فيل ڪري ڳائجي ۽ باقاعده سکن ان جي لاء به مان چوان ٿي ته هي ٿورو ان شيء کي ٽائيم ڏي ميوزڪ کي سکي پنهنجو رياض ڪري پريڪٽس ڪري جيتري پريڪٽس ڪندو اوترو وڌيڪ نکار ايندو. رياض ڪندا آهيو توهان؟ مان نه ڪندو آهيان سچ چوان. في الحال اسٽڊي ڏي ڌيان آهي ها نه فوڪس. اسٽڊي ڏي ڌيان آهي پر انشاء الله منهنجي ان شيء ۾ محنت رهندي. ڊيلي صبح جو اٿي ٿوري دير به ڪري ته ڪافي ٿي ويندو معنيٰ. ڪم به ڪري پئي جيڪو آ سو مونگيرا جيڪي پاڻ چوندا آهيون مونگڦلي مونگڦلي ميدانا اهي به جيڪو آ سياري جو مزو پنهنجو آ پر اسان کي کنگهه آهي سو توهان به کائي سگهو ٿا هاڻي توهان مون ڏانهن ائين ڪندو نه ته جيئن مان ٿورو بڪواس ڪري سگهندس. سو توهان کي پڪ سان مزو آيو هوندو. ڪڏهن ڪڏهن اسان ائين ويهندا آهيون ڪچهري ڪندا آهيون ۽ مون کي خبر آهي توهان جي دل چوندي هوندي ته پنهنجو بي سرو آواز مان به ٻڌايان. هاڻي ظاهر آهي سنڌيا جي جيڪا پچ آهي اها ڊفرنٽ آهي منهنجي جيڪا پچ آهي سا ڊفرنٽ آهي. اسان ٻنهي ۾ آواز ۾ هر ڪنهن جو هڪڙو پنهنجو انداز آهي پنهنجو هڪڙو اسٽائل هوندو آهي ڳائڻ جو ۽ اسان سنڌيا ٿورو گهڻو سکي به آهي ٿورو گهڻو ان جو پريڪٽس به رهي آهي منهنجي جيڪا ڪانه رهي آهي ۽ مان ڪڏهن به سکيو ڪونهي ڪو ڪڏهن به مان ڪوشش ڪونه ڪئي آهي ڇو ته سمنڊ آهي اهو سمنڊ ان سمنڊ ۾ ان موسيقي سان ان موسيقي واري صنف سان هر ماڻهو حجت نٿو ڪري سگهي ڪرڻ به نه گهرجي سو ريمڪس ڪيسي تائين ڪنداسين سو ان ڪري اسان روح سان ڳائيندا آهيون دوستن کي خوش ڪرڻ لاء پنهنجن کي خوش ڪرڻ لاء ۽ مان سوچيان پئي ته جواد جعفري جون ڏاڍيون سهڻيون سٽون آهن عاشق نظاماڻي ان کي ڏاڍو سهڻو ڳايو آهي ۽ منهنجي روح کان آهي اهو جيڪو غزل آهي سو مان چاهيندس ته ٿورو جهونگاريان. سنڌيا جيڪڏهن موڪل ڏي مون کي ته. نه نه بلڪل توهان کي موڪل آهي ۽ اسان سڀ هن راهه جا مسافر آهيون ۽ سکي رهيا آهيون. واٽ هڪڙي آهي. ها واٽ هڪڙي آهي. واٽ هڪڙي آهي نه. واٽ هڪڙي آهي سو منهنجي ڪوشش هوندي آهي ته پاڻ پنهنجي سنڌي ٻوليء کي جيڪا اسان جي امڙ جي ٻولي آهي ان کي پاڻ پروموٽ ڪيون سهڻي نموني سان ۽ ان کي اسان اڳتي وڌايون سٺي نموني سان جتي ويٺا آهيون جيڪا ٻولي هلي پئي اسان اها ڳالهايون پر پنهنجي ٻولي پنهنجي ٻولي آهي جيڪا اسان جي امڙ جي آهي سو جواد جعفري جون سنڌيا سٽون توهان جو به پسنديده غزل آهي اهو ۽ عاشق نظاماڻي ڇا ڳايو آهي مان شايد نڀائي نه سگهان ۽ مان هر ڀيري ڳائڻ جي ڪوشش ڪندي آهيان ته متان ڪٿي ڪڏهن صحيح ڳائي وڃان سو ڪوشش ڪيان ٿي جهونگارڻ جي فنڪارن کان هٿ ٻڌي پهرين معافي جيڪو اسان جو فرض آهي جيڪا وٺڻ گهرجي هي فنڪار جيڪي به فنڪار ڏسي رهيا آهن جيڪي به فنڪار جيڪڏهن هتي توهان مان ڪي آهن ڏسن پيا يا ڏسندا انهن کان اڳواٽ هٿ ٻڌي معافي معاف ڪري ڇڏجو. اڃا ننڊ نيڻن کي آئي نه آ. اڃا ياد ڪا موڪلائي نه آ. اڃا ننڊ نيڻن کي آئي نه آ. اڃا ياد ڪا موڪلائي نه آ. پري کان ڏسي چنڊ چوندو رهيو. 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 وڇوڙي جي معنيٰ جدائي نه آ. اڃا ياد ڪا موڪلائي نه آ. ٿا پلڪن تي تارا اڃا رقص ڪن. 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 اکين جي عبادت اجائي نه آ، اڃا ياد ڪا موڪلائي نه آ. ائين اڄ کان اڳ پاڻ وٽ جعفري، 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 اسان رات ڪائي رهائي نه آ، اڃا ياد ڪا موڪلائي نه آ، اڃا ياد ڪا موڪلائي نه آ، اڃا ياد ڪا موڪلائي نه آ. بابا جنهن کي وڻيو جنهن کي نه وڻيو پر اهو آ جو هٿ ٻڌي معافي. اها ته هڪڙي روح جي رهاڻ آ. هر حساس ماڻهو سنڌيا هر حساس ماڻهو ان رمز کي محسوس ڪندو آ. بلڪل بلڪل ۽ دل جا جيڪي تار آهن اهي ٿورا گهڻا هيڏي هوڏي ٿي ويندا آهن. اسان مڙئي هاڻي ايترا ڪي ماهر استاد ته ناهيون بس استادن کان ظاهر آ معافي گهرڻ گهرجي جيڪا غلطي جيڪا خطا ٿي ڪمينٽ به آهن پاڻ ڪمينٽ به گڏ گڏ پڙهندا ٿا هلون ۽ اسان سنڌيا جيستائين ڪو پراڻو اسان کي ڪلام توهان ياد ڪيو ته ٿورا ڪمينٽ پڙهي وٺون سڀ چون ٿا واه واه گڊ ويري گڊ ۽ جيڪو آ سو فرسٽ ڪلاس زبردست ڀاء زبردست مسڪان به اسان سان گڏ آهي ۽ مير شاهه رخ خان به اسان سان گڏ آهي ۽ مطهر علي ڀٽو چوي ٿو ماشاء الله خوب نڀاء لاجواب سرور بخش سٽون محترمه سهڻي وسنديا جي ڪچهري شال ميلا مچندا هجن هميشه مطهر ڀٽو اڇا مهرباني مطهر ڀاء قرب توهان جا ۽ توهان اپريشيئيٽ ڪيو لک ٿورا ۽ اعجاز چانڊيو بس اسان گڏ آهي ان کان پوء ڪيرا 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 سنڌيا سڀ سالار ٻڌائين يار تمهين دل لگي اهو ڪهڙو سالار ڪهڙو ٿو ٻڌائين اڇا تمهين دل لگي ڀول جاني پڙي گي ڀلي ڀول جائي هل ٺيڪ آ هتي اچ ڇو ته هيڏانهن وري جيڪو ماحول هتان ٿورو جيڪو ڪرسيون برسيون پيون آهن سامان پيو آ سو اسان کي سالار ٻڌايو ٿو هڪڙو ٻيو ها بابا. ها ڀائي ٻڌو تان سڀ آڊينس تمهين دل لگي ڀول جاني پڙي گي تمهين دل لگي ڀول جاني پڙي گي محبت ڪي راهون مين آ ڪر تو ديکو تمهين دل لگي ڀول جاني پڙي گي تمهين دل لگي ڀول جاني پڙي گي محبت ڪي راهون مين آ ڪر تو ديکو تڙپني پي ميري نا ڦر تم هسو گي تڙپني پي ميري نا ڦر تم هسو گي ڪڀي دل ڪسي سي لگا ڪر تو ديکو يه دل لگي ڀول جاني پڙي گي تمهين دل لگي دل لگي ڀول جاني پڙي گي تمهين دل لگي دل لگي ڀول جاني پڙي گي زخم پي زخم عاشقي زخم پي زخم عاشقي اپني لهو ڪي گهونٽ پي اپني لهو ڪي گهونٽ پي آه نه ڪر لبون ڪو سي عشق هي يه دل لگي نهين دل لگي ڀول جاني پڙي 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 گي وفائون ڪي هم سي توقع نهين هي وفائون ڪي هم سي توقع نهين هي مگر ايڪ بار. نه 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 मगर एक बार आज़मा कर देखो, ज़माने को अपना बना कर तो देखो, ज़माने को अपना बना कर तो देखा, हमें भी तो अपना बना कर तो देखो। ये दिल लगी भूल जानी पड़ेगी, तुम्हें दिल लगी भूल जानी पड़ेगी, तुम्हें दिल लगी भूल जानी पड़ेगी, मोहब्बत की राहों में आकर तो देखो। खुदा के लिए छोड़ अब तो ये पर्दा, खैरा खैरा, खुदा के लिए छोड़ दो अब ये पर्दा, कि है आज हम तुम नहीं गैर को, सही, गुड गुड, ठीक है, जबरदस्त। है आज हम तुम नहीं गैर कोई, तुम्हें दिल लगी भूल जानी पड़ेगी, तुम्हें दिल लगी भूल जानी पड़ेगी, मोहब्बत की राहों में आकर तो देखो। Very good, very good Salar, ڪوشش سٺي ڪئي ۽ ظاهر آ ڏکيا ڪلام آهن ۽ نصرت فتح علي کي ڳائڻ ڀوڳ چرچو ته ڪونهي سنڌيا، پر ان ۾ هٿ وجهڻ، ان کي ڪوشش ڪرڻ، همت ڪرڻ وڏي ڳالهه هوندي آهي ۽ سالار ڪوشش ڪئي آ. اسان وري ٿورو ان کي جيڪو همٿايوسين ته بابا ڪيري آن، زبردست، گڊ ۽ سٺي ڳالهه هوندي آ. سو مهرباني جيڪي اپريشيئيٽ ڪن پيا انهن جي به، جيڪي آڱوٺو ڏيکاري گڊ ڪن پيا انهن جي به، جيڪي گلاب جو گل موڪلين پيا انهن جي به، جيڪي ائين دليون موڪلين پيا انهن جي به سلامت هجو، آباد هجو، خوش هجو، مهڪندا رهو ۽ ٿڌ جو مزو وٺو پر پنهنجو بچاء به ڪيو ۽ خيال رکو وڌ کان وڌ نيم گرم پاڻي جيڪو هوندو آهي سڄر پاڻي جنهن کي پاڻ چوندا آهيون سنڌيء ۾ سڄر پاڻي اهو پيئڻ گهرجي. اهو پيئو ۽ ڪارا مرچ، ڪارن مرچن جو استعمال تمام گهڻو ڪيو. ڪارا مرچ وات ۾ پيا هجن ٻه ٻه ٽي ٽي داڻا ڪارا مرچ ان سان جيڪو آهي سو نڙي سٺي رهندي آهي صاف رهندي آهي ۽ خاص طور تي جيڪي مون جهڙا ماڻهو هوندا آهن جيڪي ڏاڍو ڳالهائيندا آهن گهڙي گهڙي پيا ڳالهائيندا آهن پيا ڳالهائيندا آهن ننڊ ۾ به پيا ڳالهائيندا آهيون اسان ته انهن کي گهڻي ضرورت هوندي آهي سو خوش رهو سلامت رهو مهڪندا رهو گلاب جي گل جيان ٽڙندا رهو ۽ زندگي ۾ ٻين جي به ائين ئي خوشيون ڀرڻ جي ڪوشش ڪندا رهو انشاء الله وري ڪچهري ڪنداسين ڏيو موڪلاڻي نه موڪلاڻي ڪونهي سدائين گڏ.